بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، نبینا ورسولنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. تمام تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی و واجہی اللہ رب العالمین ءِ واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات ءِ خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی چی مستر نی، اللہ تبارک و تعالی برابرا ہچ شے و ہچ ذات نی۔ اللہ رب العالمین بلوٹی ہرچی کت کاں، اللہ رب العالمین ءَ جست کنوک نیست۔ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ بازیں تکلیفاں چی باوجود دین اسلام مارا و شمارا سر کو۔ ہمی دین ءِ سر کنگ ءِ خاطرا واجہیں محمد صلی اللہ علیہ وسلم زخمی کنگ بیت، وتی میتگ و دیارا چی در پہ در کنگ بیت۔ ہمی دین اسلام ءِ سر کنگ ءِ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی جانثاریں صحابہ کرام شہید کنائینتاں۔ بالآخر دین اسلام مارا و شمارا لوگانی تہا سر بیت۔ دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلمانیں مات و گہاراں، اللہ رب العالمین ءِ مقدسیں کتابا، پاکیں کتابا چی یک آیاتے شمئے خدمت عرض کو۔ دعا ہمشیں کہ اللہ رب العالمین منا حق صحیح بیان کنگے توفیقا بدا۔ رند چہ بیان کنگا اللہ رب العالمین مارا و شمارا درستاں کل امت محمد صلی اللہ علیہ وسلم وتی پاکیں کتاب ءِ گوشدارگ ءِ اور سمجھگ ءِ اور پدا عمل کنگ ءِ توفیق ءَ بدنت۔ اللہ رب العالمین ءِ پاکیں کتاب ءِ آیات، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے آ کساناں کہ شما ایمان آورتا اور مسلمانی و مومنی ءِ دعوی ءَ کنے، کتب علیکم، اللہ تبارک و تعالی فرض کتا، اللہ تبارک و تعالی لازم کتا شمئے سرا الصیام، ماہ مبارک رمضان ءِ روچگ، کما کتب علی الذین من قبلکم، اور ہمے وڑا اللہ رب العالمین ءَ اے روچگ گوستگیں امتانی تہا، گوستگیں قومانی تہا ہم فرض کتا۔ اور آخر اللہ تبارک و تعالی آیات تہا اے ارشاد فرمائنی کہ اے روچگ اللہ تبارک و تعالی شمئے سرا اور گوستگیں قومانی سرا چی واسطہ فرض کتا؟ اللہ رب العالمین شمارا تکلیف دیگ لوٹی، اللہ تبارک و تعالی شمارا کمزور کنگ لوٹی، انا، لعلکم تتقون، تاکہ شما پہریزگار و خدا ترس ببے۔ یعنی اللہ رب العالمین روچگ ءِ یک مقصدے، یک مقصدے، یک بلاہیں کامیابی ہمے گوشگ لوٹی کہ ہر مردمے کہ روچگ بداری اور اللہ فرض کتا روچگ ہمے واسطہ کہ شما خدا ترس ببے۔ یعنی اللہ ءِ ترس شمئے دلانی تہا پیداک بی ہمے روچگے وجہ۔ دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلماناں، روچگ اسلام ءِ رکناں چہ یک رکنے۔ ہر مردمے کہ وترا مسلمان گوشی اور مومنی و مسلمانی اسلام ءِ تہا آیگ لوٹی، تو آ پنچ وقت نماز ءَ چہ بعد اور زکات ءِ ادا کنگ ءَ چہ بعد آ رمضان المبارک ءِ روچگ آئی سرا فرض کنگ بیتا اور تو آئی ءَ بمنی تو تسلیم بکن۔ دوست و عزیزاں، اے مبارکیں ماہ کہ ما شما اے ماہ ءِ تہا اتکگ و داخل ایں، دومی روچ ءِ تہا ایں، اے بابرکتیں ماہے، عزت والائیں ماہے، نیکی ءِ بہار ءِ ماہیں۔ اے ماہ متعلقہ صحابہ کرامانی بارہ کیت کہ وقتی کہ 6 ماہ بچتا رمضان المبارکہ کہ لوٹتا بیتے، 6 ماہ پیسر صحابہ کرام ہمیں دعا لوٹتا کہ اللہ مارا رمضان المبارکہ تک زندگ بکن۔ موت، زندگی یا رب العالمین تو لکھتگاں، بلے مئے تمنا و مئے خواہش، مئے جذبہ، مئے دلانی درد ہمشیں کہ مارا رمضان المبارکہ تک زندگ بکن۔ پرچہ اے برکت والائیں ماہی، مارا نیکی موقع برسی۔ اور وقتی کہ رمضان المبارک کہ اتکگ و سر بتا، ہنچو کہ ما شما اے ماہ زندگین و ہست و سلامتیں اور ہمیں ماہ تھا روگائیں، وقتی کہ رمضان المبارک کہ اتکا ہاں سک باز عبادت کتا، قرآن تلاوت کتا، ذکر و اذکار کتا، دعا لوٹتا، روچگ بتگاں اور شیا چہ بعد دگہ نیکی صدقہ و خیرات کتا۔ اور وقتی کہ رمضان المبارک کہ شتا، پدا آہانا 6 ماہ تک ہمیں دعا کتا کہ یا اللہ، اے ماہ ما وتی پہ نیکی گوازینتا، اے ماہ نیکی ہم ایگاں قبول بکن۔ 6 ماہ تک آہانی دعا و فریاد ہمیں بیتا کہ یا اللہ، مئے اے رمضان المبارک نیکیاں قبول بکن۔ تو یعنی آ صحابہ کرامانی، آ مومنانی، آ مسلمانانی کہ اللہ تبارک و تعالی جنت خوشخبری رسینتا و آہانا کامیاب کتا، آہانی ولولہ و آہانی جذبہ و آہانی فکرہ بچاریں کہ آہانی سجیں سال گو رمضان المبارک تعلق واسطہ۔ یک مسلمانی ما و شمائیں کہ رمضان المبارک کے ما چنچو پریشان بیں اور چنچو غم، چنچو پریشانی اظہار کنیں۔ صحابہ کرامانی بارہ کہتے ہیں، وقتی کہ رمضان المبارک اتکا، آ ہنچو خوش بتگاں، ہنچو گل بتگاں، گویا کہ یک گاریں چیزی، یک گاریں مردمی، براتی عزیزی کہ گار بہ بی تو پدا ظاہر بہ بی، یا چکی گار بہ بی تو پدا ظاہر بہ بی، گندگ بہ بی۔ تو ہما مردم چنچو خوش بی کہ منی چوک، منی اولاد یا منی وارث پدا اتکگ و سر بتا، یا منی ہما گاریں چیز کہ منا رستا، سک باز گل بی۔ تو ہمیں وڑا صحابہ کرام وقتی کہ زندگ بتگاں اور رمضان مبارک کہ اتکاں ہمینچو خوش بتگاں۔ اور ہمیں وڑا دوست و عزیزاں، رمضان مبارک کہ شتاں انچو پریشان بتگاں، انچو غم بتگاں، انچو افسردہ بتگاں کہ انچو کہ یک مردمے یکی گار بہ بی یا یک قیمتی چیزی گار بہ بی، چچو پریشان بی، تو صحابہ کرام رمضان المبارک روگا گوں آ ہنچو پریشان بتگاں۔ پرچا؟ ہمیں وجہ کہ رمضان مبارک ماہی، نیکی بہار ماہی، ای ماہ تھا اللہ تبارک و تعالی نیکیاں باز کاں، ای ماہ تھا انسان کم کی نیکی بکن، اللہ رب العالمین ای بازیں ثواب دا۔ ہمیں وڑا ای امت، امت محمد صلی اللہ علیہ وسلم، درستیں امتاں چی آخری امتیں، اور عمر آئیے سجیں امتاں چی، گوستگیں امتاں چی، ای امت عمر درستاں چی کمتریں عمریں۔ بلے وقتی کہ جنتا روتیں، قیامت روچا درستاں چی پیسر جنتا روتیں۔ اور اللہ رب العالمین ای امت فضیلت و درجہ ہم سک باز داتا ہمیں روچانی اور ہمیں ماہانی وجہ چے۔ ہمیں وڑا ماہانی تہا اللہ تبارک و تعالی ماہ در چتگاں، روچانی تہا اللہ تبارک و تعالی لاتی روچ در چتا ثواب واسطہ، اور شپانی واسطہ لاتی شپ اللہ تبارک و تعالی در چتا۔ تو اے 12 ماہانی تہا یک ماہے، سجیں ماہانی سردارے، نیکی بہار ماہے، آ رمضان المبارکیں۔ اشی تہا انسان کوشش بکاں کہ اللہ تبارک و تعالی چہ زیادہ زیادہ اور ای موقع چہ اللہ چہ زیادہ زیادہ ثواب بلوٹی اور ثواب کمائنے کی کوشش بکاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری تا حدیث موجود ہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ الصیام جنۃ، روچگ ای یک اسپرے، یک ڈالے، انچو کہ یک مردمے یک جنگ یا روتیں، جنگا کہ روتیں، دشمن مقابلہ کہ روتیں، آ جسم سرا وتی یک گدی گورا کاں، آ آسنی گورا کاں، اور پدا وقتی کہ زہم جنگی کہ شروع کاں، آ وتی زہم جنگی تہا دیما یک اسپری داریت تاکہ دومی کی زہم منا ملگی۔ تو ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے روچگ شمئے واسطہ یک اسپرے، یعنی جہنم دیمپان بی، شمارا جہنم روگا چی بچارینی، آس روگا چی بچارینی۔ الصیام جنۃ، اے روچگ یک اسپرے۔ فاذا صام احدکم، وہدی کہ ہر یکی چہ شمارا چی یکی روچگ بی، اور روچگی داشت، فلا یرفث، اور بیہودیں گناہ مکاں۔ وإن امرؤ قاتله أو شاتمه فليقل إني صائم۔ ہر مردمے کہ روچگیں اور آئیے آ لوٹی کہ روچگ ما بدارا منا ثواب برسی، اور اللہ تبارک و تعالی فرض کتگیں ماہ مبارکہ روچگیں، اور آ وڑ گناہ مکاں، بیہودیں گپاں چہ وتارا بہ بچارینی۔ اور ہمیں وڑا کہ اگر آئی گوما یکی مڑی جنگ کاں، دعوا کاں، اگرچہ تو حق سرا دین دگہ مردمے تی گوما مڑگا انگو، فلیقل انی صائم، گڑا آ مردما بوشی کہ ما روچگ داراں، ما تی گوما نہ مڑاں گو، ما تی گوما دعوا نہ کناں، پرچا کہ ما تو منی گوما دعوا کنگائے، زبان جنگی کنگائے، منی گوما مڑے گو، تو ما یہ جواب ترا نہ دیاں، پرچا کہ ما روچگاں۔ اگر ایشی چی معلوم بی یک مردمی دومی گوما بمڑی گوں دعوا بکاں، زبان درازی بکاں، زبان استعمال بکاں، بدیں الفاظ استعمال بکاں، تو آئی روچگا ہچ فائدہ نیست۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ والذی نفسی بیدہ لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ سبحان اللہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام قسم وا فرمائیتی کہ منا قسم ہما ذات ہے کہ منی جسم جان ہمائی دستان، یعنی اللہ تبارک و تعالی، کہ لخلوف فم الصائم، بدبو روچگ دار ہے، ہما مردمی کہ روچگ داری اور آئیے دپا یک قسم، معاف کنے، بدبو در کیتے، معدہ خالی بیگی وجہ چی اللہ تبارک و تعالی ای انسان دپ بو، بدبو، اطیب عند اللہ من ریح المسک، مسک خوشبو چی اللہ تبارک و تعالی زیادہ دوست ہے۔ پرچا؟ یترک طعامه و شرابه و شهوته لاجلی، پرچا کہ ای وتی ورگا یلہ دیگائیں، ورگ نہ ورگائیں، اور وتی نوشگا یلہ دیگائیں، آپ نہ و شربت نہ ورگائیں، اور وتی شہوت یلہ داتا، وتی خواہشات یلہ داتگاں، دروگ بندگی یلہ داتا، دزی یلہ داتا، اور وشگپی یلہ داتا، لاجلی، منی وجہ چی۔ منی وجہ چی آئی وتی حلالیں روزیگ یلہ داتگاں، وتی حلالیں نوشگ یلہ داتگاں، وتی حلالیں شہوت یلہ داتا، کئی منی رب العالمین واسطہ۔ تو لہذا اللہ تبارک و تعالی فرمائنی، پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ والصوم لی، روچگ منی واسطہ ہیں، وانا اجزی به، اور ماہی بدلہ وت دیاں۔ یعنی یک مردمی یک نیکی کن، اللہ تبارک و تعالی یہ گوشتا انچو ثواب ہے۔ نماز وانے ترا جماعت گوما 27 درجہ ثواب رسی اور 25 درجہ ثواب رسی، اور نماز انتظار ہے ترا ثواب رسی، فلاں کار کنے ترا انچو ثواب رسی، فلاں نیکی کنے ترا انچو ثواب رسی، آئی گیشینتگا۔ بلے روچگ نیکی اللہ تبارک و تعالی نہ گیشینتا۔ فرمانی اللہ رب العالمین کہ روچگ دار بدلہ من وتاں اور ماہی بدلہ وت دیاں۔ اور یہ ہما مبارک ماہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا جاء رمضان فتحت ابواب الجنہ، یہ مبارک ماہ وقتی کہ کیت و سر بی، جنت دروازگ پچ کنگ با، جنت دروازگ پچ کنگ با کہ جنت روگ آسان بی مردمانی واسطہ، وغلقت ابواب النیران، اور جہنم دروازہ بند کنگ با، اور جہنم اعمال آئی واسطہ گران با۔ وصفدت الشیاطین، او ومردت الشیاطین، بلہ بلہیں شیطان قید کنگ باں۔ ای بلہیں فضیلتی، وقتی کہ رمضان کے کیت ہیں، جنت دروازگ پچ کنگ باں، جہنم دروازہ بند کنگ باں، اور بلہ بلہیں شیطان اور ہما کہ انسانا گمراہ کنا بلہیں شیطان، وسواس دور دیا انسانا، اور نیکی نیمگا نیارا، آہاں آ شیطان اللہ رب العالمین بند کن۔ ہمیں واسطہ بند کن کہ مسلمان مومن منی بندہ اے ماہ تھا نیکی بکن اور منی نیمگا بیتے۔ تو یک بلاہیں فضیلتی اور بلاہیں ثوابی۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث تا دیما فرمائیں کہ اذا کان اول لیلۃ من شہر رمضان صفدت الشیاطین، رمضان اولی شپ کی کیت ہیں، اے ماہ تہا، اولی شپ تہا اللہ رب العالمین بلہ بلہیں شیطاناں، بلہیں بلہیں سرکشیں شیطاناں بند کن اور جہنم دروازہ بند کنگ باں، جنت دروازہ پچ کنگ باں۔ اور اللہ رب العالمین نیمگا چی یک فرشتہ، یک ندا دیوکی اللہ رب العالمین نیمگا چی توار کن، و ینادی مناد، اور یک اعلان کنوکی اعلان کن مسلمانانی واسطہ، روچگدارانی واسطہ، انسانانی واسطہ، ہما مردم کہ زندگاں اے ماہ تھا، اور گوشی، یا باغی الخیر اقبل، اے نیکی کنوکیں مردم، اے نیکی کنوکیں انسان، اقبل، بیا، جلدی دیما بیا کہ نیکی بہار ماہیں، فائدہ چست بکن چی ماہا چی۔ ویا باغی الشر اقصر، اور ہمیں اعلان کنوک اعلان کن اللہ تبارک و تعالی نیمگا چی، اے گناہانی توکا وتی زندگی گوازینوک، اے گناہانی توکا وتی شپ روچانی گوازینوک، اقصر، نی وتی گناہ چی وترا بدار کہ ای وڑے مبارکیں ماہی، ای وڑے مہمان ماہی، نیکی بہار ماہی اللہ تبارک و تعالی پہ شما سر کتا، نی وترا ببچ۔ نی وترا ببچارین۔ وللہ عتقاء من النار وذلک فی کل لیلۃ۔ اور اللہ رب العالمین چنچو جہنمی، چنچو ہما مردم کہ آ جہنم آستا سچگاینت، آہانا اللہ تبارک و تعالی ای شپانی تا ہر شپ چنچو مزار مردم جہنم چی آزاد کن، جنت نیمگا کاری۔ اور ہر شپ اللہ تبارک و تعالی ای سلسلہ کا۔ نی ما شما بچاریں کہ ما شما کجام خوش قسمتیں مردمانی توکا وتر شامل کت کنیں یا اناں؟ اے وڑیں خوش قسمتیں مردمانی توکا وتر شامل کت کنیں کہ اے نیکی بہار ماہا چی فائدہ چست بکنیں، اے آفرا چی فائدہ چست بکنیں۔ اے ہما مبارکیں ماہیں کہ اے ماہ تہا یک فرض نمازے، فرض عبادتے 700 درجہ تک روتیں۔ تو یعنی یک تو نیکی بکن، آئی ثواب ہمینچکیں ترا 700 ثواب رسی، یک فرضی ثواب 700 فرض ثواب کیتیں، اور یک نفلی، یک کسانی نفلی وانگ اور عبادت کنگ۔ اور یک فرضے 700 درجہ ثواب آ روت و سر بیت، اور ہمیں وڑا یک نفلے آ فرض درجہ کیت و سر بیت۔ تو لہذا مسلماناں مارا شمارا لوٹی کہ ما اے ماہا چی فائدہ چست بکنیں، اے ماہا چی وتی اے ماہا فضولیتانی توکا مگوازینیں، گناہانی توکا مگوازینیں، اور اے ماہا چی زیادہ زیادہ فائدہ چست بکنیں۔ پرچا کہ اے وڑیں ماہ، اے وڑیں ثواب، اے وڑیں وقت باریں کیا نصیب بی، دوبارہ دومی سالانی توکا ما زندگ بیں یا نہ بیں۔ چنچو مئے برات، چنچو مئے عزیز، چنچو رشتہ دار کہ گوستگیں سال تہا، گوستگیں رمضان مئے گوما گون بتگاں، اے رمضان مئے گوما گون آں، اللہ رب العالمین آہانی گناہاں ببخشیت۔ اور ہمیں وڑا اللہ تبارک و تعالی مرچی منا ترا زندگ کتا، منا ترا موقع داتا اے ماہا، تو اے ماہا چی فائدہ چست بکنے۔ اور بدبخت ہما کس، بدبخت ہما انسان کہ اے ماہ کیت سر بی اور اے ماہ چی فائدہ چست نہ کن، بلکہ اللہ رب العالمین نیمگا چی وڑے مردمانی واسطہ بددعا ہستیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک روچی وتی مسیت ءَ اتک و منبر سرا پاد ایر کو، اولی سیڑھی سرا گوشتی آمین، دومی سیڑھی سرا منبر ءَ وتی پاد ایر کو گوشتی آمین، اور ہمیں وڑا سیمی سیڑھی سرا وتی پاد مبارک ایر کو گوشتی آمین۔ صحابہ کرام جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، پیسرا انچیں وقت بیتا تو دعا کتا، ما آمین کتا، ما زانتا تو چی لوٹگا، چی گوشگا، مئے واسطہ دعا کتا، وتی واسطہ دعا کتا، مسلمانانی واسطہ ما اشکتا تی دعا۔ بلے مرچی اللہ رسول یک عجیبیں طریقہ ای، مرچی تو صرف آمین کنگا ئے اور دعا نہ کنگا ئے، اور ایشی وجہ چی؟ ما ترا دعا وانگا نہ گندگا ئے، تو صرف آمین کنگا ئے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ رغم انف رجل، جبرائیل علیہ الصلوۃ والسلام ہنی من کرا اتکا۔ جبرائیل علیہ الصلوۃ والسلام من یک گپی گوشتا کہ منا اللہ تبارک و تعالی دیم داتا۔ جبرائیل علیہ الصلوۃ والسلام گوشگائیں کہ منا اللہ تبارک و تعالی دیم داتا، تو برو واجہ محمد صلی اللہ علیہ وسلم کرا اور اے دعایا بکن اور واجہ بگو آمین بکن۔ اے بد دعایا بکن، واجہ بگو آمین بکن۔ دعا چی؟ تباہ و برباد ببی ہما مردم کہ آئی کرا منی نام گرگ بی، یعنی محمد صلی اللہ علیہ وسلم نام گرگ بی، آ درود موانی، یعنی صلی اللہ علیہ وسلم مگوشی۔ یعنی مئے پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام نام یکی محمد گوشی تو آدگہ مردم صلی اللہ علیہ وسلم بگوش، یعنی درود منی سر راہ بدن، درود بوانی۔ من گو آمین۔ وقتی کہ دومی سیڑھی سرا کہ ما پاد ایر کو، جبریل علیہ الصلوۃ والسلام پدا بد دعا دا، گوشتی، تباہ و برباد بی ہما شخص، تباہی بی آ مردم واسطہ کہ رمضان المبارک ماہ کیت و سر بیت و پدا انگا آئی گناہ اللہ نہ بخشیت۔ مطلب رمضان المبارک ماہ کیت و سر بی، آ روچگ نہ داری، رمضان المبارک ماہ کیت و سر بی، آ قرآن تلاوت نہ کاں، آ ذکر و اذکار نہ کاں، بے خیالیں چہ ماہ مبارک فضیلتاں چے، بے خیالیں چہ ماہ مبارک برکتاں چے، وترا دیر داشتہ، نہ نماز وانی، نہ عبادت کاں، نہ وتی گناہانی معافی چہ اللہ رب العالمین چے لوٹی۔ تباہ و برباد بی بی وڑیں شخص کہ رمضان المبارک کیت و روت اور آئی گناہ انگا پشت کپاں۔ اور من گوشت آمین۔ اور سیمی سیڑھی سرا کہ وتی من پاد ایر کو، جبریل علیہ الصلوۃ والسلام دعا کت کہ تباہ و برباد بی آ شخص کہ آئی مات و پت زندگاں اور آئی مات و پت پیراں یا کہ چاہاں چہ یکے کمزوریں و پیریں اور آہانی خدمتاں نہ کاں، آہانی خیالداریاں نہ کاں، آہانی احتراماں نہ کاں، آہانی گپاں نہ گی، جائزیں گپاں نہ گی، تو تباہ و برباد بی۔ ادا بچاریں دوست و عزیزاں، سے بددعایاں اور سئیں بددعایاں چہ یکے ہمشی کہ رمضان المبارک ماہ کیتیں و مردم روچگ نہ داری اور وتی گناہانی بخشش نہ لوٹی چہ اللہ رب العالمین۔ ادا بچاریں، دعائے واسطہ دیم دیوک اللہ تبارک و تعالی ایں اور بددعا کنوک جبرائیل علیہ الصلوۃ والسلام ایں اور آمین کنوک واجہ محمد صلی اللہ علیہ وسلم ایں۔ تو ایوڑا کجام مردمے کہ آ ای ماہ مبارک احترام مکاں، روچگ مداری اور وتی گناہانی بخشا ملوٹی، تباہی و بربادی وڑے مردم واسطہ کہ پرچہ کہ ای بددعائے کنوک، آمین کنوک واجہ محمد صلی اللہ علیہ وسلم۔ تو لہذا مارا شمارا لوٹی کہ ما شما ای ماہ تہا زیادہ زیادہ نیکی بکنیں اور اللہ چی وتی گناہانی بخششا بلوٹیں۔ اور ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت روچا اور جنت ہشت دروازگاں اور ہشتیں دروازگاں چی یک دروازگے نام باب الریان، خوشبو دروازگ، اور ہما مردمی کہ روچگ داری، قیامت روچ اللہ تبارک و تعالی ہمیں خوش قسمت انسان ہمیں مبارکیں دروازگا چی جنت گوازینی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من صام رمضان ایمانا و احتسابا، ہر مردمی کہ رمضان المبارک روچگا داری، ایمانا، ایمانی اعتبارا، و احتسابا، اللہ چہ امید داری ثواب، غفر له ما تقدم من ذنبه، اللہ رب العالمین آئیے سجیں گناہ معاف کن۔ یعنی انسان رمضان مبارک روچگ داری، تراویح وانی اور اللہ تبارک و تعالی آئیے سجیں گناہانا معاف کن۔ اے چچکیں بلائیں خوش قسمتی ہے۔ اور ہمیں وڑا اے مبارک ماہ تا نیکی سک باز بڑی زیادہ بی۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ناکوزتکیں، فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک جنین آدمی آ جست کو کہ تو پرچا حجا نہ روئے، تو مے گما پرچا حجا نیائے گوں؟ گڑا آ جنین آدم درائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منی لوگ تہا مے کرا دو ہشتراں، چہ دوئیں ہشتراں چہ دوئیں سواریاں چہ یکے منی لوگ واجہ اور آئی چکاں زرتگ و حج واسطہ شتگاں، تو منا دگہ سواری نہ بیتا، تو لہذا آ یکیں سواریا منی لوگ واجہ و منی چک شتگاں حج واسطہ۔ اللہ حجانی نصیبہ بکن، ثواب نصیبہ بکن۔ اور دگہ یک اشتری منی ہستیں تو آ ہمدا لوگا کتا، تو من شیا چے آپ کشان و کاراں، ورگی آپ کاراں چہ دیرا چے۔ تو لہذا سواری نبی کی وجہ چے ما حجا چے ای سالا حجا شت نہ کتا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فإذا جاء رمضان فاعتمري فإن عمرة فيه تعدل حجة۔ ہاں، اگر تو حجا شت نہ کو، بلے اگر رمضان اتک، مبارکیں رمضان ماہ تو دیت، تو روچگ داشت، اور پدا اگر ہمیں مبارکیں ماہ تہا تو پدا عمرہ کو، عمرہ شتے، یعنی اگر حج ترا موقع نہ رسے تو شت نہ کو، بلے حجا چہ بعد اگر ہنچیں موقع ترا رسے تو عمرہ کو، تو ای عمرہ حج برابر آئیں، ترا حج ثواب رسی۔ ادا بچاریں چچکیں بلاہیں ثوابے اور چچکیں بلاہیں شری کہ انسان اللہ تبارک و تعالی واسطہ روچگ بہ بی، اللہ تبارک و تعالی فرمان برداریا بکاں، اللہ تبارک و تعالی بے حد آئیا اجر دن۔ اور ہمی وڑا ای ماہ مبارک کے روچگ مارا شمارا صبر سکارینا۔ چمشا ای ماہ تہا انسان نیکی کاں تو آئی نیکی سک باز ثواب بی، پرچہ کہ آ روچگیں، آ صبر کنگا انت۔ ہما روزیگ، ہما رزق، ہما نیوگ کہ اللہ تبارک و تعالی عطا کتگاں حلالاں، بلے اللہ منع کتا تو ہما حلالیں روزیگاں، حلالیں نوشگاں، حلالیں آپ و ناناں چے وتارا دارگا انت چیا، صبر کنگا انت چیا، اللہ رب العالمین وجہ چے۔ تو چمشا اللہ تبارک و تعالی فرمائنی کہ انما یوفی الصابرون اجرهم بغیر حساب، ہما مردمی کہ آ صبر کناں اللہ تبارک و تعالی حکم سرا اور وتی معاملاتانی توکا اللہ تبارک و تعالی یوفی الصابرون، پورا پورا بدلہ دا اللہ رب العالمین، آہانی جزایا، آہانی فائدہ، آہانی بدلہ بغیر حساب، بغیر حسابا۔ یعنی اللہ تبارک و تعالی بغیر کچ و کساسا ایشان ثواب داں، پرچہ کہ آ اے روچگ دارگائیں تو آ اے روچگ دارگی وجہ چے صبر کنگائیں، وترا تنیک کتا، وترا شدیک کتا اللہ واسطہ، تو لہذا ایشی ثواب رسی۔ ہاں، یک گپی یاد کنیں مسلماناں، ما اگر روچگیں، وترا روچگ کتا، وترا آپ نہ وریں، نگن نہ وریں، یا دگہ رزق حلال کہ ہرچی کہ مئے لوگانی تہا ہستاں، مارا اللہ داتگ، ما نہ وریں، بلے ما وتی گیبتا چے بس نہ کنیں، دروگ ہم بندیں، چغل خوری ہم کنیں، ما وتی زبان روچگ نہ کتگاں اور اے دگہ گناہ کنیں تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تبارک و تعالی اے وڑیں مردمے اور اے وڑیں مسلمانے روچگی ہچ حاجت نیست۔ آئی ہچ نہ رسی ثواب سوائے کہ آ شدیگ تنیگی۔ وقتی کہ شما روچگ بے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، وتی زبان ہم روچگ بکنے، یعنی زبان چہ دگ بدیں گپ مگوشے اور زبان چہ دگر گیبت ہم مکنے، زبان چہ زا و بد مکنے۔ تو ہمیں وڑا وقتی کہ تو روچگ بے، اے دگہ گناہاں چہ وترا دست و پادا ہم روچگ بکنے، وتی سوچ و فکر ہم روچگ بکنے، بدیں سوچ دگر بارہ مدارے اور دگرا تکلیف مدیے۔ تو اے سجیں چیز روچگی گوما تعلق دارا، عام وقت ہم جائز نہ، بلے وقتی کہ تو روچگ بے اور تو اے چیزاں کہ بکنے مسلمان، گڑا تو لہذا اشاں چے تئی روچگ خراب بی اور ترا ہچ ثواب نہ رسی۔ تو ہنچو کہ ثواب سک بازیں اے ماہ تھا، تو ہمیں وڑا اے ماہ تھا یک مردمی گناہ بکاں، روچگی بد احترامیاں بکاں، تو آئیا ہمینچو دگہ ڈبل گناہ رسی۔ روایت تھا کہتے ہیں، اے سند انگا منا نرستا، تو میں یک کتابی تہا دی کہ یک بستی یا یک میتگی یا یک بازار یا دو مردم روگاتاں، پتی و چکی، تو آ بازار، آ بستی مسلمانانیگا، آ میتگ تھا مردم مسلمان روچگ تاں، تو یک کافرے گوں وتی چکا چہ ہمیں بستی تھا، ہمیں میتگ تھا گوزگا ات۔ تو آ اسلام منوک نہ تاں، روچگ نہ تاں، پت و چک۔ وقتی کہ ہما بستی تھا روگا تاں تو اناگاہا ہمیں پتا دلگوش کو کہ وتی چک کہ آ یک چیزی ورگ آئیں، تو آئی وتی چک شہماتی جت کہ تو پرچا اے مسلمانانی کہ اے روچگاں آنی روچگی بے احترامیاں کنے، تو گوشنت کہ اشیا اللہ تبارک و تعالی ہمیں شہمات وجہ چی بخشت۔ یعنی اللہ تبارک و تعالی آئیا ای عمل دوست بی۔ اے روایت من دیستگا، بلے اشی سند بارہ معلومات من نیست۔ تو بہرحال کہ اے روچگ احترام ہم ضروری ہیں۔ تو ما شما گندے مسلماناں، وتی مسلمانانی بازارانی تہا، علاقہانی تہا، دکانانی تہا کہ لہتے مردم مسلمان روچگاں اور دومی ہمینچو غافلاں، ہمینچو بے خیالاں کہ آ اے دگہ مسلمانانی خیالداری نہ کناں اور روچگ خیالداری نہ کناں، احترام نہ کناں۔ اللہ رب العالمین اے وڑے مردماں ہدایت بداں۔ دعائیں کہ اللہ رب العالمین ہر چی کہ من گوشت اور شما اشکو، اللہ رب العالمین اشانی سرا مارا و شمارا عمل کنگے توفیق بداں۔ اللہ رب العالمین اے مبارکیں ماہ تھا مارا شمارا نیکی کنگے توفیق بداں اور اے ماہ تھا اللہ رب العالمین مئے شمئے خطا و کبیرہ صغیرہ گناہ اللہ رب العالمین معاف بکاں۔ ہر مردم مسلمانی عزیزی چہ مارا، چہ شمارا چہ پیسر شتا دنیایا، اللہ رب العالمین آہانی قبراں پراہ و روشن بکا۔ اللہ رب العالمین آہانی کبیرہ صغیرہ گناہ معاف بکا۔ اللہ رب العالمین آہاں جنت الفردوس نصیب بکا۔ اور اے ماہ تا یا رب العالمین ہرچی کہ مئے عزیزی و براتی قومی کہ چہ مارا چہ ساری شتا اے ماہ تا زندگ نہ، بلے اے ماہ برکتاں چی، اے ماہ نیکیاں چی یا رب العالمین آہاں چماہاں بکا کہ اللہ رب العالمین کہ تو آہاں جہنم چی کشے جنت نیمگا برے۔ یا رب العالمین، مئے کبیرہ صغیرہ گناہ درستا معاف بکا۔ یا رب العالمین، ما نیکی لوٹگ طریقہ نہ زانیں، ما وتی گناہانی بخشش طریقہ نہ زانیں۔ یا رب العالمین، مارا چہ وتی فضل و کرما، چہ وتی مہربانیا ببخش۔ یا رب العالمین، ما ہر ہما چیزا کہ لوٹیں، ہر ہما چیزا ما لوٹوکیں یا پاکیں پروردگار کہ تئی پاکیں پیغمبرا لوٹتا، یا ہما نیکیاں مارا بدے، ہما شریاں بدے کہ تئی پاکیں پیغمبرا لوٹتگاں چہ تو۔ اور ما یا رب العالمین ہر ہما چیزا چہ مارا پناہ بدے، ہر ہما چیزا چہ مارا ببچارین کہ بچگے دعا تئی پیغمبر علیہ الصلوۃ والسلام ترا چہ کتا۔ یا رب العالمین، تمام مسلمان ہرچی کہ بیماراں کہ لوگانی تھا، اسپتالانی تھا، یا رب العالمین آہاں شفاء کاملہ عاجلہ نصیب فرمائین۔ یا رب العالمین، ہر مردمے کہ بے اولاداں کہ یا رب العالمین چہ وتی فضل و کرما کہ آہانا اولاد نصیب، نیک اولاد نصیب بکا۔ یا رب العالمین، مسلمان ہرچی کہ آہانی جائزیں حاجتاں یا رب العالمین، حاجت منداں، پریشاناں یا رب العالمین، پریشان حالاں یا رب العالمین، تو وتی فضل و کرما چی، چہ وتی فضل و عنایتا چی، چہ وتی رحمتا چی، وتی پاک نام و صفاتانی ذریعہ چی یا رب العالمین آہانی تنگیاں، آہانی تکلیفاں دیر بکا۔ یا رب العالمین، ہر مسلمانے کہ آہانی جائزیں حاجت ہستاں، مردین و جنین آدم یا رب العالمین، مئے چک و اولاد ہرچی کہ ہستاں، مئے برات و گوار ہرچی کہ آہانی جائزیں حاجتاں، یا رب العالمین، آہانا چہ وتی فضل و کرما چی، چہ وتی مہربانیا چی، چہ وتی عنایتا چی، چہ وتی رحمتا چی، یا رب العالمین، آہانا، آہانی جائزیں حاجتاں پورا بکا۔ یا رب العالمین، مئے چک و اولاداں درستاں دیندار بکا، نیک و صالح نمازی بکا، عبادت گزار بکا۔ یا رب العالمین، مسلمانانی رزق روزی توکا برکت بدے۔ یا رب العالمین، مارا چہ حراما چہ بچارین۔ یا رب العالمین، مارا غیبتا چہ بچارین۔ یا رب العالمین، یا مولا کریم، یا مئے پاکیں پروردگار، مارا حراما چہ بچارین۔ اور یا رب العالمین، مارا دزی و غیبت و دگہ ہرچ گناہی ہستیں، وتی نافرمانی کہ تئی نافرمانی، یا رب العالمین، مارا چاہاں چہ بچارین۔ یا رب العالمین، چہ وتی فضل و کرما چی، چہ وتی عنایتا چی، چہ وتی مہربانیا چی، یا رب العالمین، اے ماہ تہا مارا نیکی کنگے توفیق بدے۔ یا رب العالمین، مئے کبیرہ صغیرہ گناہ درستاں معاف بکا۔ آمین یا رب العالمین۔